علیہ السلام فرمائی دی اللہ زمان پر امت دیری مہربانے کرے دی جو مہربانی پیدا کرے گا پیوکول کی چمور اپنا جمدیز دیدو سارا دھوتے گئی یا سویلو چھتے مور اپنا مختا پنظر در رحمت یو کرت ایسیو کرت اللہ دمور اپنا دمک پیو نظر در رحمت کا تلقا قدیس دیو جدید انہا مرا خوشارش اللہ والرپا من رامکے دا حکیم و پروس و بلکی عجبہ بلپا رہے کہ قبل شریعت دار بلوہ رکھو سر عمران داوری عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ سوال کر اے اللہ محبوب پیغمبر یو دیر المنور اپلا سرکو کے دنتے دا دیر البدنور اپلا مختا پر وس کے سل کرکی پمینوں پوری قیامت بدلوی سردار کر جہان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پرویز اللہ دربار پر آتے دا اللہ در کے کمی نرادی اللہ بدی دیو دیل اللہ کمور اپنا کم قصر کرتا قدر دسل قبل شوی نبری اتون عمری قوام برکے او دا اللہ پر در کی کمی نرادی محترم حاضری نمور اپنا کم قشن مقتہ کمی نرادی خیستا خضر کم قشبہ پروانشا خودے بردین خیستا خضر بردر کی بی مشو خودے ببلدر کی کمور اپنا چمرشی دانو نبیلائی دار سے کلیسے دی منیسے دی کاشی پپتے پر خدا ران بچی دنیا کے لیے کلی خدا بری فتا کم موردا محقا تلو جدا قبل شین اپیو حد سوا آغا مخلال ترتیا مکا پناش خودے پیسن دور داخلی کرے کہ نباشا پیدی نگردہ پیدی نبلار پیدی نمور پیدی پر کہارش پیدا چول جہان تاوتنی او ساپین دگد کم اند سیوان رے کم پسند خزانو دی قوتا کیا او سکونت دی پکینند سبان رے نوڈیر دی گلی دل پدے ترگو پناشوا تاثر کلاس ہم دا بقان رے آغمال دی اخری سرب گل وعابو چکا بلتو لحق دران رے دنیا دکم دپار ممکن مشا او غم دین ایمان ربی دی مشا نکبوئی پاپل کوئی دی سفر دے مسافر دا ہندوستان و دا چین مچا پل مرگی در تالا دلکڑی آستے تپسین و دبل عصو دا دین مشا چی تقوام کیا نکن لگی عبدالرحمن ددی حسی ہم نشین دین مچا دیکھ اور نپدائی پدی خور کی خطیقی بہا خور انتانا تھرم ترم کے گبہا خور انتانا تھرم ترم کے گبہا خور نپدائی پدی خور کی خطیقی بہا خور انتانا تھرم ترم کے گبہا راپ شمر کے لکی رہو باری بجوہ کر کبھتا مردی گئی بجوہ کی خطا کی گبا خور اردانا دھرم ترم کے گبدے خور نپیدائی پنی حور کی خطی گبا خور اردانا دھرم ترم کے گبا ہر بلا رب شیوتا قتل لگیا بجی وخبت خطب جی عجو کی بات کی گبا خور اردانا ترم ترم کے گبدے خور نپیدائی پنی خور کی خطی گبا خور اردانا ترم ترم کے گبا محترم حاضری ممتاز عبدالو بگی سیدی درواندار صاحب دل منگا رشید سیدی کو مدانے صاحب دل خراج مشین دا سنرو بیگان چی پدی باران کرے کھلانگوی خدیر جتور اللہ قدمون پتجانے کیٹی مکار رہو آپ دے دمونگا رکھڑی سیدی مکرداران دا والدہ صاحب سرا تمام عمر بیگان روبو دے قرآن حضیم دے پیلسمی سپاری سورت بنی اسرائیل دے یو آیت لگئی ساتھ دستواب پغرد ما تلاوت اللہ فرمائی و بالوالدین احسانا مور اپلا سرنے کیوں کے دا مور اپلا قدر تک خدمت پاولا تردن کا دن لازم یو زیدی آیو
دے گل گلدارے کے دمور اپنا دعا گانو تا رکاوٹ نشتا رابی شکمی شکل قبری گل کی دعا گانو والا حتے دی نبی علیہ السلام کا حدیث مبارک سرا دردے قسم کسان رکو آسیمت کرے دی دہی قسم کسان دی دعا باری دوئے بل شکمی چلی قبری دعوت المصافر دا مصافر دعا پاک دیکھرانا دعوت المظلوم دا مظلوم دعا دیرتی دا قبری دعوت الوالدین دا مور اپنا دعا گان فہم دعولا کی بھی شکمی چلی قبری دل کی دعا گان والا حق دے دی پڑھے تمام نشکور ممتاز مسائل دلین اور قرآن دے بیان دی موسیٰ علیہ السلام و نحوم کرے دی موسیٰ علیہ السلام دا حدیل اسلام بی آمران کشمار صاحبی کتاب دی عمر سیدین بنا دل فکوئی دور دے خلیر راستون میں کل کریم اللہ خطابت میرا میرا نبی موسیٰ علیہ السلام کون کے ناس کے موری ناجولنا دیورت خبناتے لگشہ بکتی رشد موددن کدنا سار نمودان جو شیب گئے بچ موسیٰ علیہ السلام کا دل دمود بدن نرو پروان موسیٰ علیہ السلام پر جلا چڑی اجل دمور بلار ایک دم محبت لڈکائے یوہیل چپ مور بلار انگاری بلچاپت بوجان موسیٰ علیہ السلام کے دمور دا غم نپار نشکوئی تو ترائے اللہ جبریل علیہ السلام راول کا وشم موسیٰ قدیم اللہ کا سلام ہوئے اور سلام ہو تو فرمائے جدیر پر استقامت بات چلے گا کہتا خودل تمیر کم چلا رہی موسیٰ علیہ السلام پکڑا شدہ اللہ کرتے لاپنا جوڑک یا اللہ پتی عمر کے کاسی رسول تمیر کم نظر آئے یا اللہ داسوشو اسلام ملاوی کی وہ موسیٰ علیہ السلام آئے نور قلب چکوئی تو ترا روان سے اور کے دے مور جم دیوا مور بگی راہ کا دعا لپلی اولیوا دا دعا میں بول اچھی یا اللہ زی موسیٰ علیہ السلام میں تیس کا بیعتا دی کوئی دھوتا در روان شو حکا عرصت نکیگی زدد رب پارستان دا خیر دعا وار تکا نظر دا رحمت کا گورو سمت موایا وہ موسیٰ علیہ السلام دیر زمان میں دمور دا دعا گانو پا وجد تصویلے دی اس کرن دمور دا دعا گانو لپا کشوار ذکر تویتی پہ احتیاطان دی چلی گا محترم حالی امام غزالی رحمت اللہ علیہ نا تقریباً داتیوں کی کامون مصنف دے علم ظاہری باتی کے پیدوارا رکل موری برشت پر جڑا چھوڑی اجڑ چاہو طویل علیمی دین ہو سلم پر احکر دمرا مجارا امام غزالی رحمت اللہ علیہ جواب کو فرمے اسے محبلن دا حیال چھپا نجارا خود امور کو پاک پر فرد عمر درد کو جس ترگو بہتار کے پیدی یہ اوپر میں مدہ اللہ بندگان والے بانجار لیکن دنیا کی پنیمان غزالی رحمت اللہ علیہ مجور جوے ندام دمور اپلار دعا گانی دی زد مولانے روم پروار خدمتی مادر پسر کل صبح تام تابیا بھی درد عالم لیکنا دمور کا خدمت کا ان کے جوشا پدوارا جانا خوشاری پہ ملاوی گی خلدی مقابل دمور کا خدمت کو جو توفیق آپ کے دمور کا حاضر کلیسی دی منیف سے نکاشت سے حوالے لسے بسرا تمام مردگان موبر باقی خبری دا مردین مرگ را دیس مطاسی کی عبدالرحمن بابا دماستا توجہ حیرت کا برابری وَإِذَا رَبَّنَا آمَدَ الْحِسَابِ رِشْتَا لَكَ بَحَرِ جِبَرِيگِ بھی پایان نہ پیغمبر وند ساہر لدنیا ڈال اور بچایا دماغ تابندی کا تال نکدروب منور شک کر پایا دخل دارا دنی کا پگورستا چی ہمیش گئی پگول اوزار بلی اس دل اجنر ماندی ہوئی چی قربان دابدر رحمان رسولان شیر تہرانی ماں چی لاہور بل شمند پا دیوان پانی دنیا پانی بازار دے ہور سکت زخنی گاتنا دنی کا مندولد بکر دیو کے دینتی بچی جلتنا ورشاو گورا مقباروں کے اپرات دے دے خل زنان پلوگ دھوجا اتیر
دی کل زوانات دکور خور پہ امبار دے او نشتہ درے او خالدنا دنی کمندول بکار دیو چے دینا تیوشی جلتنا چے بھیر مالی بدے حالی قارن کا اکڑا لگنا درا ترنا خبرب دل جلالے قارن کا اکڑا لگنا دھرا پاکتا بھی دولت بار دے اور تکریا دھیگی ہے پختنا دنی کمندول بکار دیو چے دینا تیوشی جلتنا مشیر زمان کا برخلاتا نور دے اللہ کوئی کنا بوہا اونی میں دے نشما دلاسا نور دے اللہ کوئی کنا بوہا چسو کوئے تالا اختیار دے